الحمد لله الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نزيرا أحمده سبحانه وأشكره جعل القرآن تبيانا لكل شيء وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أنزل كتابه هاديا للعالمين ورحمة للمؤمنين وشفاعا لما في الصدور وأشهد أن محمدًا أبده ورسوله الذي كان خلقه القرآن يحلل حلاله ويحرم حرامه ويعمل بمحكمه ويؤمن بمتشابهه صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان وسلم تسليما كثيرا أما بعد عباد الله القرآن كلام الله هو خير الكلام أنزله الله تعالى رحمة للعالمين قال تعالى وهذا كتاب أنزلناه مباركا فاتبعوه واتقوا لعلكم ترحمون أمي مسا تعالى تنوكا بركة داكا ولي نمان دون مسا من بالا ناي فرنويا فنجي أكاد جونجكا بركي كوكي حكلي جيجي دانفهم بيلا جليما amu alay tanuka barkada ka wuri nyuman don masami qur'ane ke fenyi mina na fenki lingina belajirin farafasiya ay qur'ane ke hinay mu'minu ma kakla ka qur'ane ke furai mu'minu abu dusgun furage kabum munafiyani kafiriyan no belajelina mishriya ka fo muhammad allah subhanahu wa ta'ala ka jondu allah subhanahu wa ta'ala ka chidindu chide mimbala ni ale jogo kun kera qur'ane banyi qur'ane halalu ala krabulu bara qur'ane haramu abayre yoromaje yakabuluma abibarakeni kiri sabatiluni qur'ane kono wa ala krabil limaniya ni qur'ane mutashabihawi kishi aninema amu chama ini kukaka anaka sudingo anaka sahaba ani mama turuko ni nyuma israi fukatasi alkiyama joduma mbe ala dili ala ko nwani ni aw bela jeli nit manu ko fam badu mbe aw bela jeli fu ni wati barka may kono ni kala robay kono noy centre saad ibn ubaydi konnay amala dili ala kam be soma ansilin fle bi kenami ga ni qur'ane kenai wani ni soja kenai aku ala ko qur'ane bay ngono aku gafe mi fle ni noy qur'ane yi kale ala ya jigi wa ku barka bi qur'anaina kanga tu qur'ane bango angasra ala ye nukera ame hine soro qur'anaina qur'ane hine bi soro ni jumei ka tu qur'ane ko ka baraka nai alhamdulillah bi so madaina ka be marsi kalu klim muga ani duruma ame kala robay ngono note nude centre saadi bun ubaydi centre du mimba la nabi cheuni musu bela jere formi dem sem fara ma korobaka ah falillahi alhamd ambalaka munbe nu seraka juzu ama bela jere durusi anfle o promotion folo anfle o de keneka nu ka diplome ka nga duma ni ala sona promotion it madola min fle ko fe atoko dalin nu musu dorila madola hali ay toko indala amakena yere kallaini ali awa yafa anyon soro kagele ali debi mayininga yala eske ala ko bara dobe am sega minke sanwa ha walma fantan jumebe sisani degumba ka ni angangu deme ha tuma dola ni kuma nunu foli yere mandai ala ta ko fe kala yoro inga sinsiri yere ali sobu babala betora mota do yere ata to me anda yere ita ali fuila ate rizuka ati fuila abaka ala ku baraka duguma ni ba kalama aga chani san chamai na agon do mai san woro san duru ko ne duru siro do bi ajolo nunu ka boli kalu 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 abim marut te demitoni sa we kalu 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 kelima dilika blala amala dili ala kambe soma on naw ka promotion to daraula o falillahi alhamdi ubaira aka dungo do qur'anaima ubaira aka chesri ala ku baraina
alako barate tmada fika don halni maumi don ni ala yi don abana halni maumi don ni ala yi don abana ka ala dili ala kan be soma ola blaka sumata ala amna programu nya fo ambade muni programu folo folo ode ni ala sona kene o kene bi nabi dayele pour ki ga baraka soro kene ina amna adayele ni qur'an kala insha allah santri yere kala ndin do bi نوي محمودي تمادو نالا صنا علينا كنا ينداي لني آية من غرامة وكفى منو يرك لالا ولود دو فنا بينا تما أبو نوغا كلامي ني الله صنوا تعالى صنا كعلى دلي على كام بسوما ولا أنت بلا كسمايا أما عنا كلامي ولي كا كنا عنا كنا داي لني ني آية بركة ما دوي كعلى دلي على كام بسوما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فدخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ
يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أرآه استغنى إن إلى ربك رجعا أرأيت الذي ينهى أبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة قاطعة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطئه واسجد واقترب من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى سنخرجك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنب الأشقى الذي يصلى نار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الآيات الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إنا علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصلع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم. والتين والزيتون وطول سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. شيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإيل المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار الهامية. الرحيم. والعصر إن الإنسان لفي العسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتوصوا بالحق وتوصوا بالصبر. مسات على قرآن بامي فلانيه كو كتابو دو بركة بكتابو منا أنزلناه مباركا عليه قرآن يجيكي كاكي كتاب باركة لنهي و باركة بسرطة جمعنا ما بقرآن باركة سرطة جمعنا
أمي فقط دوني فوقا بركي أبسكا فاميا تشوغامينا كداكا نافرا كباركا بفينا أكاكا بكي جي جيكا سيكا دوسرو وباركاينا تشوغامينا فلا بد له من التقوى تقوى الله عز وجل نيما بفقط واني باركا سرا فولو فولو أكاكا إكسرا الله سبحانه وتعالى نيفولو كداكا علاكو وهذا كتاب أنزلناه مبارك كالي قران بين جيكي كباركا بقرانينا فاتبعوه كانتو قرانينكو واتقوا كانسرا علاني إماي ني أي على تونيا وكفك أسرا علاني سيغتالا أنا قران كلام ما نفا لعلكم ترحمون كنو كرا سيغتالا كو على بهنانا ما بقران باركا سراني فمي أو نيني أني دمسن ننو بيلا جلي وفولو فولو إيغا كو بكي على كما ibi jin baro barala niyake alakama maidon mamidon alabi sarala aflana bare ngambe alakrata chugama sallallahu alayhi wasallam wa qur'ane bami fana fleni ala ya jigini lil'amal bihi ma kabarakani qur'ane yi watadbiri fi maanihi ani kamiri qur'ane kono kumaula كاتاشي قرانه كونو كماولا ما منا قرانه دوسي توغو جوغو ما ميمبي قرانه بيتي اكونغولولا نغا علي فيتني مين دون ابي باركنو يا ابو لا تغا غفساني ماي ما مي قرانه بيدروشي ناتي باركناي او اندونغا جين لا با قرانه دوسي تشاما ويودي اي قرانه بيدروسي باراتالا اي قرانه بيدروسي علي استراني تالا نو كيرا ايغا قرانه دوسي تني نافاد kana kwane durusi jien nafa do kama ibse ga jien nafa soro akonnala obei me eka laini kana kui kada ka ala kula ni ka laini kerami ibe sarawli la lahara jodu odela tuma bela jina masata ala ba onladi ka anga yere korosi tuma be anga nji anga nga bara uke allah subhanahu wa taala kama qurane jiginin doyi mauka barakena ikamirina kono kumai olla ala ko كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب أكو كتاب أي هذا كتاب كو قرآن يغفي أنزلناه علي على دي أجيجي أبورا على دي يورو و أجيجينا دانفون غصو هرمكا ملكه وكا كنتي دي جينا نافناي اكو انزل الله مبارك كبركه بالقرانينا ما ابركه بسوره تجمنا ليدبروا اياته بركي ان تاشي كميري ني قران كنكموي وليتذكر اول الالباب كو حكلي باتوكو يرواجو ني قران باني فلان بني اسلام ني قران بكلا اكاكا ومن اجل التدبر والنيل الرحمه ني ما بفغا قران فنا katashinaika hine soro alai anya maria tumana minani kuane be kala kuane la meli be ke sobi ku ala be hine la ibe baraka soro nai ullaku wa idha quri'al qur'an tumana minani kuane be kala danfe unga kumate masami gafsani be uga kumaka no be kala aku tumana minani kuana ime kala aka munge فاستمعوا له وانصتوا كاكا قراني لامي اكاماكو قراني لعلكم ترحمون سيغاتالا ني قراني كالانتو نيا لامي ني فاميا لاملي كو الا بهنيلا ويبي قراني بركا ينصر ها بل امر بطرد الشيطان باستعاذة بالله عند تلاوه القران وقراني بكلا يورو يورو كو شيطان بيغنات بويني والله هاي نجيجا سرتو امبالكاو امونو فليكو انا كان نجيجا على كو بارلا تمدلا جين لبان بانا كونو ايما ني كنا في مي تيمي نا سينا في مي دولا مني دومودو كو الله لا جربو بسكانا مي غا كو انا كالا تمدلا جينا بي ما مسودو او بي فغيو غا كداكا او بي على كو بارا مينا كداكا او بي كو انا كالا مينا وماندوي ابي كو انا كالا غلي كام او بلا اكي جيجا كاكالا كداكا على كو فإذا قرأت القرآن تمنى من أكون ابن القرآنين كلا فاستعذ بالله من الشيطان الرجيم كي قد تغيني ألفة كبو الشيطان الدنغني أطورما عباد الله لك جم إن الله تعالى سخل سبيل
فهم كتاب الله عز وجل مزات عليك ونس فاميالين نغيا كتلاكا كالانسرا نغيا نبا فانات مبا هكلي جون كالانكادني هكلي دماي ما مايا بلاك ونتسي بلاي رتناسي كذاك على كوانا ينغان نغو غني ما ما ينيسي كوانا ما بين نغيا وهي على كمكاني على يمفو على كو ولقد يسرنا القرآن ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر على يكالني كوي أكو ولقد والله حقيقة نما يسرنا القرآن كالي كوانا كالي أيان نغيا دي سكرانا يفن نغما يقول ني ما ميان يشاما ولقد يسرنا القرآن قال عليه قرآن النغيا منكما عليه قرآن القرآن النغيا أكو فهل من مدكر يلا أي ما نغا دوندون يلا ما بي مي متاشي مي مي ميرني قرآن يوا وانا فاميا وقرآن ي غفي غفي من بالا نبي ارم الدين كاندا نبي ارم الدين بلا سرانيما بلا جرينكا ala kiraku sallallahu alaihi wasallam aku khairukum ma mi kafsani jien bey ama fo warbe minku ma manake garanda mi chugo nata ka funi nafa fu itala garanda mu julbi nata ka fatia do on ni be faka ke garanda mi ala yoro wal may be faka ke ma bay ala yoro ko allah subhanahu wa taala ala kiraku khairukum qawla herama man ta'allama alqur'ana ma mi kwana in dunya soro wa 'allamahu kakla kama warla dunya nay wallahi chesri ke qur'ana kalaina de aya chesri sanga ani wati bela jelena kadaka kuni kwana in kunjigina kuluka kulugun siga to anola me an waramadu ma kala alaba afwana to de qur'ana defendini de ni qur'ana me kala kuluba alame yiruba alame negauba alame alako لو أنزلنا هذا القرآن كنت رأيته خاشعا متصدعا من خشية الله كم من عام بوكا كاركاري على إنسان يسوابولا ما أنجو أمي كوانة كلا نميري كوانة كلاي ودي كوانة كلاي إبي كوانة كلا نتاشي كوانة كلاي نيسرانا على يني كوانا إن كلابي نفا على كو وتلك الأمثال قال على بأم مثاليا وددي على ما دوما نضربها للناس على بمين مثاليا قوشي على ما دوني لعلهم يتفكرون فروكي أونغا سيكا ميري كتاشيني كوانا ثم دولا واتي كما على كراكو صلى الله عليه وسلم أكو أمبا عائشة نينغا hiru kuma kiguman qur'ane kala na goro alibisa harfula abisaka idgamu bo abi ikhfauke qur'ane kanga kala chugumina kuma mimi sula ma safaratil kiram kebe meleke bawdi nofe eni meleke bawdi bi daraja kirina nga majme aku madobi walladhi yaqra'ul qur'an eni meleke bawbi nonfe ani meleke muni nyuma kelawi me kuma mimi qur'ane kala يتتعتع فيه ابي سيغاسغا نغو بابا والذين ابي سيغاسغا كون اتسي على كراغو صلى الله عليه وسلم وهو عليه شاكن علي بغا كوانين كلاكا غلاكا له اجران كصرف لا بديما قل لا نغو كان ديكوراجي كلانا سغاني واتي بلا جلينا اكل ديكوراجي ر ما من بالا نبي كوانين دون وما من بالا ني ابي كوانين كلانكا غلاكا كو اوتغلا ما فرليندو meleke bawka mami bala ni abado absanye la uni meleke bawu nyonofe me aka gele mami ga ko saraf la bidi muna ebe gele ya min kala o saraf bidi ko ana kala saraf na bidi tuma dola me bo kuma la ni hadisami ko ana kala fu sama tiala hadisami re ne bulu akadne ni hadisab be odi ni kula jodna bina fo ko ana kala yana ikra taki subhanallah ala de bina fo ya maria bina di ka fo e na ji be jolena kika qur'ane kala ika klaka kala ka ke tartilu ka go nyona wa ki ika yele aljinasula ni qur'ane kala ka dayoro mina kika aljinaso be dai e awni ala che mami mami mata yakulu wala ka dugaya mata misalale du mami amad numi amad drusisa eske no lubega aljinaso kelena ibi jolla hara kenega ka amabe gushi jie be yena
ومن يجيب ورسره ما ميكو أنا بدروسي سكا تالا على إسرائيل صلى الله إني على كرابي الجنس وكلي غنو كنا سكا ولا يري كنا كا كوي ما نكو أنا كلا كا دايرو من أو نيا أبي كلا نو أكرو الجنة يرو ميجا يبي دو كرو نباو نبلا مسو أني أو منفلك كلا كلانا والله إني أفعل توما بيه aya ujija aka kurana in kala aka kurana imine mami dungo do kurana ina fo alako tigi bunya mami dungo do kurana ina fo alako tigi korota wa ne make kurana kala nai alakira ifen duru fo ku ijija ga ken nani ko durna tigi be halaki akukuna aliman ke doni bagai ke kurana doni nyeyini bagai ijija ga ke doni bagani mako ye au mutaallima ina fo flemina wal makika ke doni nyini deni fila ni maket don bay maket don ni deñe ki ga ga jumay aw sami'an ki ga ke don la me bagay ma do be amakala may femi la me baga dine fam yow kono annani na ako aw muhibban lahum walma iga ke don gelaw kanu bagay ma do be bay kwana kallaw de kadali wa no bi idiskuna iolu kanu mi ga dola hanne ga daraja masula inu beta aljana sukil ngono ala kira ko al mar'u ma'man أحب يوم القيامة كم ماني ما بين يوم نوفة يوم ما مين كانوا الله خراب كي الجنة سكيلين غنو. تامبا غو كيرا كانوا بالا ميبنا الله خراب ما تامني كيرا تكى الجنة سكيلين غنو. خداك ما كانوا بيلاي تسوى كبارا ما. على كان كيشو ما. كيكا كوران كلا وكوي منا آية الله بامين كلا كيكا الجنة سوبي دايني. أما على دليل على كان سبتي. على المؤمنو مانتو نكوران بكلا كوران كان عفن دورك المؤمن نالا يوفو. محمد الحسن نيامي اكل لسل دولا اكوني ايي كوني كوانه كالالا كوانه كالالا نيماي كوانه كالا يورو يورو كونا ما نوبلاي دسكونا كيغا سيكاكيتي مومني ما فورنغو محمد حسن نيافا سومين كنيره افيدو بي يوتيوب كا نيا ا تيتري جومي كو نيبا دون تو جومنا ني مومني ودي باين كوننا لا بافو تشينا بينا ني ايي ني علاكو اكو إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون وعلى ربهم يتوكلون أقول إنما المؤمنون كي كادوا مؤمنون تدوريكوي الذين مؤمنون نموي اذا ذكر الله كن كفر وجلت قلوبهم كل تسكون مصر ني جانمه بفو وتسكون مصر على كوكي تسماما ني الجنه بفو وتسكون مصر ايه اسغامنا دو الجنه كون اسغاني بارامي كي ابنا ندو الجنه كون كوني كواني بكلا كومون تسكون مصر واذا تليت عليهم ايماي كوني كلالين كراوكا ايات zada kuni alaka kwana in kala kube jidi en ko ne muhammad hasani kuni kwana kala na me jidi limaniala e mumini ko korete mumini yeslame koni alako mumini jugudo e jumei wa ala rabbihim yatawakkaluna wa ku yejigida bagay alaka ami ala dil alaka sabati wallahi aya ujija kwanela aka dungo do kuranela mami dungo do kuranaina fo alako tigi korota mami mabo kuranaina fo alako tigila ma majigi ame ala dili alaka korota ni kuranai alaka na umajigi ne ka Allah subhanahu wa ta'ala dili alaka mbela jeni sabati alaka mbeke kuranai ndo mbagai ay bo sala ame ala dili alaka mbeke kuranai ndo mbagai anna kuni donya yinni mi alako no yama ma dama do bi olukala mandi o join nya fodam mo ma ko neti se malim wala mal matu neti se e ya yete kala ne aya be aba isai ka fi na chugum na iba fotini mami fana be mal ya yete kala nge ka funi mal ya don na ko ma ha imana ke musoro bai chugo chugo saba musu ye qur'an kala dam ne tumamna wa so ga qur'ani de wala ka ble ko na neti se uti ti kala maj me fana ti kala fana ما سالبغاتو كسول اما ما كلا تلاو كنو هادي كسول ترك كتابه في داره كو هادي سالبغاتو اي كايا كتابو تو سوبزي عليتي مراجعه اتي ريفيزون كي اتي فويكي ما سالبغاتو كلامني يا في دروم ديلا بالله سالبغاتو سغاكي يبو دروم دي كانايا وابنا ديزر كوميا وابنا هير لاكوي ها
mais do ga souffle ñi sene flé kala ro ma me wul bina retal la ma fogo ni problème ti bulu ngatuma mais ali boy pou drom deni ya be ban akaja ama la di la kan sabati dine fama ñuma ana bara ñuma ala kan no am beladeli nga foli be ga tara beladeli ñaw ko awa chesi na wa dijawla arsa me ala deli aw na ku emi me ala deli na la sona ma ala ka atime ko nyuma da uma drushiri min be courage yere yere be una aka do atemunu yere fene la me ala deli ala ka do fara ala ka courage da ma harsa no aw nan aw bora gaso aw nan akala ni la yoba kalange majigi konna la agota dorete ame ano doni ni kama alaka don na pama alaka da na ubela jelema me do ka ubela jeli ya rabbi qurane alaka ta fanga di ni na ubela jelema inshallah na la sona ma ko te mane ko te ma ubela jeli fo ani imam sisere na ko ubela ubela jeli ubena wa chesiri na wa jijala أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما هذه الحياة الدنيا إلا له ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر إذا هم يشركون ليكفروا بما آتيناهم وليتمتعوا فسوف يعلمون أولم يروا أنا جعلنا حرما آمنا ويتخطف الناس من حولهم أفبالباطل يؤمنون وبنعمة الله يكفرون ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين نجاهدوا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال فرعون ذروني أقتل موسى وليدع ربه إني أخاف أن يبدل دينكم أو أن يظهر في الأرض الفساد وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر لا يؤمن بيوم حساب وقال رجل مؤمن من آل فرعون يكتم إيمانه أتقتلون رجلا أن يقول ربي الله وقد جاءكم بالبينات من ربكم وإن يك كاذبا فعليه كذبه وإن يك صادقا يصبكم بعض الذي نعدهم إن الله لا يهدي من هو مسرف كذاب بسم الله الرحمن الرحيم عبس وتولى أنه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أو نا فأنت له تصدى وما عليك يا وأما من جاءك يسعى وهو يخشى
فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام إلى الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه إن الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وزيتون ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا. ما شاء الله ما شاء الله. أي الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمرسلات عرفا والعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع فإذا النجوم طمست وإذا السماء فرجت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ على نهرك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين ويل يومئذ للمكذبين على نخلق من ماء وجعلناه في قرار مكين إلى قدر فقدرنا فنعم القادرون. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسبح لله ما في السماوات وما في الأرض له الملك وله الحمد وهو على كل شيء قدير. هو الذي خلقكم فمنكم كافر ومنكم مؤمن والله بما تعملون بصير. خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير. يعلم ما في السماوات وتسرون وما تعلمون والله عليم بذات الصدور.
ألم يأتكم نبأ الذين كفروا من قبل فذاقوا وبال أمرهم ولهم عذاب عليم. ما شاء الله ما شاء الله. قال الرجيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة لهوا انفضوا إليها أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة خير الرازقين. كبرك دونيني أو بلجلنا قالت لي ألا كان بك قرآن الدون بغي أولاي كراجتا ثم دولا an baw ani an balimamuso caman nana ka na aw ka ko in asiste Bayi Kulubali ani Manɛnɛ Gari wa ne ka kalandenw fana don a mɛnna kosa in na olu ka egzame fana la Bayi ale le kɛra premiɛr ye kuraji bɛ nunu caman na nunu caman ye lagdari yɛrɛ dɔn k'a ban figu lagdari u y'a bɛɛ ne de y'a bɛɛ di u ma fɔ ka taa ban halisa an filɛ an bɛ ka sigi lagdari kan tuguni u ka kalanyɔrɔ la kalayɔrɔ kelen min bɛ yen n ka kalayɔrɔ kɔfɛ ko ne bɛ kuru kɛ est-ce que o dan tɛ o yɔrɔ dɔrɔn ye an bɛ ala deli ala ka barika don an n'u fana la k'ala deli u y'u sen bɔ u kɔnɔkɔrɔ ka na u ɲuman sera yan cogo min na ala k'u ɲuman segi ka se u bɔyɔrɔ la k'ala deli ala ka barika don an na ni alikuranɛba in ye ala k'an kanda ya rabbal alamin bɛnsema tigi de ye ala ye ala ka bɛnsema di an bɛɛ lajɛlen ma an bɛ ala deli ala k'an sabati k'alahu subahanahu wa taala deli ala k'an kanda ni alikuranɛba in ye an bɛ ala deli ala k'an daraja kɔrɔta ni alikuranɛba in ye k'alahu subahanahu wa taala deli ala k'an kanda o la an bɛ dugawu kɛ ka kɛnɛ wuli nin kan k'ala deli ala k'an bɛ sɔgɔma bisimilahi rahmani rahim alhamdulilahi rabbil الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم اهدنا بهداية القرآن اللهم اهدنا بهداية القرآن وآفنا بإناية القرآن ونجنا من النيران بكرامة القرآن وأدخلنا الجنة بشفاعة القرآن وارفع درجاتنا بفضيلة القرآن وكفر عنا سيئاتنا بتلاوة القرآن يا ذا الفضل والإحسان اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل كلمة كرامة وبكل آية سعادة وبكل سورة سلامة وبكل جزء جزاء وبكل حزب حسنة وبكل نصف نعمة وبكل ربع رفعة وبكل سمن سناعة اللهم ارزقنا بالألف ألفة وبالباء بركة وبالتاء توابا وبالساء سوابا وبالجيم جمالا وبالماء وبالخاء خلانا وبالدال دنوا
وبالذال زكاعة وبالراء رحمة وبالزاء زلفة وبالسين سناعة وبالشين شفاعة وبالصاد سلكة وبالضاد دياعة وبالطاء طهارة وبالزاء زفرة وبالعين إلما وبالغين كناعة وبالفاء فلاها وبالكاف قربة وبالكاف كفاية وباللام اللطفة وبالميم موعظة وبالنور نورا وبالواو وصلا وبالحاء حداية وبالياء الألف لقاء وبالياء يسرا. وصلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم برحمتك يا أرحم الراحمين. اللهم لا تدع لنا في مكاننا هذا ذنبا إلا غفرت ولا حما إلا فرجت ولا حما إلا فرجت ولا دينا إلا قضيت ولا مبتلا إلا أعفيت ولا مبتلا إلا أعفيت ولا فكيرا إلا أغنيت ولا عازبا إلا زوجت ولا متزوجا ولا متزوجا إلا ذرية صالحة وحبيبا إلا استخرجت ولا جاهلا إلا علمت ولا مجاهدا في سبيلك إلا نصرته يا الله يا الله. اللهم تقبل صيامنا اللهم تقبل صيامنا اللهم تقبل قيامنا اللهم تقبل ركوعنا اللهم تقبل سجودنا اللهم تقبل سجودنا اللهم تقبل صدقاتنا برحمتك يا أرحم الراحمين. اللهم أعنا ولا تؤن علينا واهدنا ويسر الهدى إلينا. اللهم من تكبروا وتجبروا إلينا نجعلك اللهم في نهورهم ونعوذ بك اللهم من شرورهم. حسبنا الله وكفى سمع الله لمن دعا ليس وراء الله منتهى ليس وراء الله منتهى برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لموتانا وموتى المسلمين. اللهم اغفر لهم وارحمهم وآفهم وأفوانهم وأخرم نزلهم واسقي مدخلهم واغسلهم بالماء والسلج والبرد ونكهم من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. سبحان ربك رب العزة أما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.